او منهنجا ابا، او منهنجا ٽرڪن جا مالڪ، او منهنجا ٽريڪٽرن وارا ابا، ڪنهن جي حوالي ڪئي مان کي. لڳي ٿو ڦڻوٽو گذاري ويو والد صاحب گذاري ويس ٽرڪيون ته هيس ڪونه گڏهه گهر ۾ نه هي ٽرڪيون ڪيئن ٽرڪين جو مالڪ پار ڪڍبا نه در تي ڪتو ئي نه هوندو پاڻ ڀونڪي ڀڄائيندا او منهنجا چاچا تون ڪيئن مري وئين توکي او تنهنجو پاڙا ڪيئن پٽجي ويو منهنجا چاچا او رمضان ۾ ڇا جي کان مري وئين منهنجا چاچا توکي ڪير دفنائيندو ڇا ٿي باهه لڳئي بابي مون پار ڇو ٿو ڪڍي روئين جو ٿي مري ويو آ نه ته رمضان ۾ ڇو بابو مري مرن تنهنجا مٽ بابي کي ٿو پٽي اها تو واري ڀاڄئي خودوء کي وتيون بازار وئي هلي، مان کان ڪنهن ڪتي به نه پڇيو ته ڀاڄائي تون هلندينء يا نه هلندينء، اهو حياء اٿن. او ڦاڙن پٽ ان ۾ ڇا آهي ڀلا؟ ويو ته عيد جو توکي به شاپنگ ڪرائيندس مان، پاڻ کڻي هيڏي اتوار بازار ۾ هلنداسين. شاپنگ ڪرائيندي مون کي وڏي شاپنگ ڪرائيندي، ان مائيء وٽ پئسا ايترا، مان ٽڪي ٽڪي جي لاء ويٺي ٿي واجهايان، فروٽ جا ريڙها ٿي ڏسان، وات ٿي چپڪايان ڪتي وانگر، وٺي آء ڪو ڪلو فروٽ جو. او با ڪريم بخش، ڇو ٿو تون ڇو ٿو گهٻرائين؟ اهي سڀ تنهنجا مٽ آهن، زيبنو به، ڪريم بخش به مون تي ناراض رک، مان چوان ٿي مان سان ڪوئي نه ڳالهائي، مان بابي کي فون ٿي ڪيان، مان وڃان ٿي ڳوٺ. هڪڙو ڳالهه ٻڌ هڪڙو ڳالهه ٻڌ اٿي بيهه ٿورو. ڪهڙي ڳالهه ٻڌان توهان جي مان. هيئن ليول سان بيهه خبر ته پئي. ليول سان بيهان منهنجي ليول جا ئي نه هيو توهان ڄڻ ته ڪورا پورا سڃا ٽرڙ باهه ڏئي ساڙيا هئا اٿو ڪو ٽڪو پئسو هو به مائيء جي ڪڍ ڪتو ٿو ٿي گهمي ائين ڪليرا وانگر گهونگهٽ اٿس جاڏي رن تاڏي اهو پوچا چپن سان توڙي اچي ته مان هن کي گهر ۾ نه ٽپڻ ڏينديمانس. هڪڙو ڳالهه ٻڌ هڪڙو ڳالهائي نه هاڻي. ها ڳالهائي. مان ڳالهايان. ها ڀونڪ. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ شاپنگ تي ويو آهي نه عيد جو تي. ها شاپنگ تي ويو. هاڻي هو هائپر تي ويو هوندو يا جهڙو به ويو هوندو ملينيم تي جاٿي ويو هجي ڀلي جا وڃي توکي مان اتوار بازار ۾ وٺي هلندم ايتريون شيون اسان وٺنداسين هزار رپئي ۾ نه شڪي ٿيندئي هن جو جيڪو وٺندا نه ان ۾ رڳو مهانگائي ٿي شيون ساڳيون ٿي. ساڳيون شيون آهن ها حياء نٿو اچئي شرم نٿو اچئي ها مون کي وٺي هلندو لنڊي جي بازار ۾ هو وائپر ۾ به هو وڃي ۽ بازارن ۾ به هو وڃي. وائپر ناهي هو چري هائپر آ. ها اهو وائپر هجي ڪجهه به هجي مان به شهر ويندس مان کي وٺي هل چوانء ٿي هاڻي مان کي ساڙ ٿو ٿئي منهنجو اندر سڙي ٿو. ڇا جي ڪا مان کي ڏني هو ڇا جي ڪا مان کي پرڻايو هو خدا تان جون پاڙان پٽي. پاڻ کي ڏي پاڻ کي ڏي چوانء ٿي پاڻ کي وٽ پڄا ڏي نه ٿئي نه غيرت جو پنج رپيا آڻي مان هن رن جي پئسن ڏي ڇو ڏسان تو ۾ جو هجي غيرت ته پوء مان هن کي ڇو چوان خود هو ڏسي ٿو واڇ هڪڙي واڇ جيڪو ايندو هو چوندو هو اما ڀيڻ هاڻي مان کي دوڏا ٿو ڏيکاري. تنهنجي مان کي سڄو خبر آهي، هن توکي موڪلائي پوء ويو هوندو. توکو موڪلائي پوء ويو هوندو، اهو تو ئي سڄي ڪئي هوندي. ڪونه ڪونه موڪلائي. هوء پئي چيس يا رن پئي چيس، گگڙو پئي چيس ته فارملٽي اها پوري ڪر. مان نٿي سمجهان انگريزي. ابو جهڙو پڙهيل ناهي، ابي به بي ايم ڪئي. تنهنجي پيء کي ته اهڙا بوٽ هڻجن ڦڙوٽي کي. مان کي ته سمجهه ۾ نٿو اچي توکي ڄڻي ئي ڇا جي ڪا اسان جي ويل وجهڻ ۾ ڇا. ابي نه ڄڻيو هو امان ڄڻيو هو عقل جا انڌا امان ڄڻيو هو. سڏبو آهي نه پيء جو ماڻهو. پيء جو. پر هڪڙي ڳالهه ٻڌ ان کي بوسڪي پاتل هيو نه مان کي به پاتل آهي هل هن کي واسڪوٽي نه هوندو. ها اوڌر جي واسڪوٽي. ههڙي ٽوپي پائي نٿو سگهي چشمو بوسڪي پائي ته نٿو ابي سگهي. ڏني هئي شاديء ۾ تان جو منهن آهي بوسڪي جهڙو. ههڙو واچ پائي سگهي ٿو. ها واچ به پن جي ٿي. اها مان کي به خبر آ ته پن جي ٿي. تون جيڪو ڪمائيندو آهين لڳو هوندي ڪاٿو شاڪو. هاڻي مان ته چوان ٿي رمضان شريف شروع ٿئي ٿو ۽ مون کي بک جا ويلا ڪٽڻا ٿا پون. الله توکي ڍؤ ڏي مولا توکي ڍؤ ڏي پرايو پنهنجو توکي کارايون ٿا هو جيڪو راشن ڏئي ويو اهو به توکي ڏنو مان ڏئي غريبن جي لاء ويو اهو سڄو رکي ڇڏي پاڻ وٽ. مان کاڌو ڇا راشن راشن تهان کاڌو نه ڀاڻي ڏسي ٿو ڦري ڦري ماني ٿو اچي گهري ائين ٿو مانيء تي بيهي ڄڻ گڏهه ڇڙي ويو آ ڪڻڪ ۾. سڄو ڏينهن رڳو ساڙ ۾ ساڙ ۾ گهر ۾ اچون ته اندر اسان جو سڙي ويو آ الله جو قسم صحيح ٻڌايائين تو مان نه گهر ۾ اچ گهر ۾ مان وڃان ٿي بابي جن ڏي مان فون ٿي ڪيان مون کي نوبائل ڏي نوبائل ڏي چوانء ٿي. نوبائل موبائل آ ان جو نالو نوبائل ها ويهي رهو هاڻي ويهي ويهي رهو هاڻي. ويهه بابي ڏي ويندي مان اهڙو ڌڪ هڻندومانء جو پيء جو ڳالهه ڪيو ٿي. ڇو ڌڪ هڻندي ڪي ٽڪا ڏنا هئا پئسا ڏنا هئا ته مان کي تون ماريندي اڄ مون کي ڌمڪيون ٿو ڏي اٿو ڪو حياء مان بابي کي گهرايان ٿي بابي کي چوان ٿي هن کي. کي نه ڇڏ. مذاق ڪيم جي زال مڙس ڪندا آهن مذاق مان توکي جائي هڻندم ڇا؟ مسئلو اهو آهي مان هڪڙو توکي اصلاح ڏيان ٿو اڄ رمضان جو مهينو آهي هن ۾ ساڙ نه ڪر چري ٿي سگهي هاڻي هو تنهنجي لاء وٺي اچي وڳو پوء شڪي گهڻو ٿيندي تون. ها منهنجي لاء وڳو وٺيندي هو ساڙ جي سڙيل آ هو نه هي گهر تاڙيو آ جيڪو چوي ٿو حصا ڏيو مون کي ڏسان حصي کون ڏينديمان آڱوٺو ۽ مان چوان ٿي توکي به ڏيندم نڙيء تي نه. نه حصي جو ڳالهه آ ته انهي ڏينهن ڪيڏو بيستو ڪيومانس هڪڙو لفظ ڪڇئي حصي جو انهي چئي. مان ته فائدو وٺ هو چيس ٿي تون ڪڇ نه ڳالهائيندس مان پاڻ. تون سمجهين ٿو تون ڄٽ آن ڪورو پورو. بابا صبر ڪر سڀ ڪجهه ڇا جو صبر ڪيان گهڻو صبر ڪيو اٿم هاڻي مان کان نٿو ٿئي صبر. واھ ڪريم بخش واھ صاحبنا الله تان جو پاڙا پٽيندو. تنهنجي پاڙ پٽيندو. او ڪريم بخش وو وو محمد حيات هڪڙي ڳالهه ٻڌ منهنجي. ڊاڪٽر تون ٿورو اٿ به ته سهي.